ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي ان وقت اسين توهان کي ميرپورخاص مان خبر ڏيندا هلون ته ايوان صحافت ميرپورخاص رجسٽرڊ جي سالانه چونڊ سال 2022 جي لاء ٿي گذري چونڊ ۾ ڊيموڪريٽڪ پروگريسيو پينل جي اميدوارن ۾ ڪانٽي جو مقابلو ٿيو چونڊ ۾ پروگريسيو پينل جي صدر لاء وارث خاصخيلي نائب صدر لاء امتياز ڪيريو ۽ ڊيموڪريٽڪ پينل تان جنرل سيڪريٽري لاء اظهر علي ڊيموڪريٽڪ پينل تان انفارميشن سيڪريٽري لاء بابو شريف الدين لغاري خزانچي لاء حسن رضا ملڪ جڏهن ته پروگريسيو پينل جا مئنيجنگ ڪميٽي جا ٽيئي اميدوار هاشم شر، فلڪ شر ۽ ملڪ عبدالرزاق ڪامياب ٿيا آهن اليڪشن ڊائريڪٽر اطلاعات ميرپورخاص حسب الله ميمڻ ڊپٽي ڊائريڪٽر اطلاعات غوث محمد پٺاڻ ايوان صحافت جهڏو جي سرپرست اي آر جروار ايوان صحافت ڊگري جي سرپرست عبدالرزاق، ايوان صحافت ميرواهه جي سرپرست محمد يعقوب آرائين، ڊاڪٽر غني گورچاڻي، ايوان صحافت ٽنڊو جان محمد جي صدر شهزاد سومرو ۽ جنرل سيڪريٽري عبدالرشيد جٽ جي نگراني ۾ چونڊون ٿيون، اليڪشن دوران ايوان صحافت ميرپورخاص اڳيان مرڪزي ڪئمپ لڳائي وئي ۽ سڄي شهر جي مختلف هنڌن اليڪشن مهم جي ٻنهي پينلن جي اميدوار بينر لڳائي شهر کي ايوان صحافت جي اليڪشن جو نگاهه مرڪز بڻائي ڇڏيو آهي ايوان صحافت جي ڪئمپ تي جماعت اسلامي جو امير حاجي نور الاهي مغل عبدالرشيد پاڪستان تحريڪ انصاف ميرپورخاص جو صدر آفتاب قريشي نائب صدر فيصل جنرل سيڪريٽري ايڊووڪيٽ اعجاز سميت ڊائريڪٽر اطلاعات حبيب الله ميمڻ ڊپٽي ڊائريڪٽر اطلاعات غوث محمد پٺاڻ سينيئر صحافي خليل غوري سميت سياسي سماجي مذهبي اڳواڻ وڏي انگ ۾ شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري web site www.awamiNewsHD.com.